مدب كرمتاوي مؤتوت تمهارو قبل معات هاجر بحفشة اب معقاب ماين حمد دما بفلاي ابركتو العلب مخانو عمت مص بزحشه اولاد بايو زكايد زلو لو عمتون كم قصلتاناتو تمهارو زبا ماكل ابز تمدبلو بوتاتا توافيروم سرحم جميرهم الله ابسرا تولدن زدالو تصبصب سامسونج هايل قربايو لعلي 18500 تمهارو زوا ماكل اب مدب كرمتاو مؤتوت كم توافرو اب جنفر منستر تمرت زوا ماكل حلافو وفر تمهارو نلمعات اتو ابراهام برها حبيروم اتو ابراهام مس ايرينا ابز غبرو قال محتت نايلو معامت مدب كرمتاو مؤتوت كاب 9 حملك ساب 8 نحاسك كايد مخانو بمحبار عليتي كيلاتات حرشا حلفتو نقطاتاتن حخاي منون مستم تمهارو توافيروم كم زلو ارديوم نايلو معامت وفري بزيكاتي اب كتما تمدي بزول عامسب اب 37 نقطاتات كم زكايدن زبزح خابت نقطاتات اب نوزبا قالا نبح مخانون زحبري اتو ابراهام لعلي 160 كيلومتر قناتاوي زالا مسرح لعلي 731 شح غدا غد تخايتو فرسخ تكلن لعلي 56 شح اغراب كخسكوسن مدب تتحيز كم زلو بمبراح اب هوسبيتالات زكايد نطفታት ጽሬት مخسኳስ اب ጎደናታት ዘሎት ክልትን መደብ ድሕነት ትራፊክን ድማ አካል ናይቲ ወፍሪ ከም ዝኾነ ኣነጺሮም እቲ ዓላማ ንሕና ኣብ 2020 ኣብ ዞባ ማእከል ገረብ ዘይብላ ቦታ ኣይክትልወናንያ ኢና ንብል ዘለና እዚኣ ስለ ዝኾነ ብሙሉእ ምግራብ ክካየደሉ ስለ ዝኾነ ብዓቢ ኣተኩሮን ብጽፈት ዝስራሐሉ መንገድታትን እቲ ጉዕዞ ተታሒዙ እዩ ዝኾነ ጥርጥርካ የለን ክዕወትኩም ምዃኑ በአውቶቡሳት ንዝጓዓዙ ወፋሮ ህዝባው መጓዓዝያ ዘዋ ማእከል ዝመደበን አስታት 100 ዓበይቲ አውቶቡሳት ድሮ ስርሐን ከም ጀመራ ዝሐበረ አቶ አብርሃም ሚኒስትር ሕርሻ በወገኑ ዘድል መሳርሕታት ፈልስታትን ክኢላታትን አዳልዩ ኣብ ቦታ ስራሕ ከም ዝቀረበ ሓቢሮም ኣብ ጨንፈር ሚኒስትር ትምህርቲ ዘዋ ማእከል ሓላፍ ወፍር ተማሃሮ ንልምዓት አቶ አብርሃም በርሄ ኣብ መወዳእታ ህርኩት ተበግሶ ተማሃሮ ጻዕር አለይትን መምህራንን ከምኡን ሞያው ሓገዝ ክኢላታት ሕርሻ ምስ ጥሉር ክራማት ተደሚሩ ዕውት ወፍሪ ክኸውን እምነቱ ገሊጾም ብዛዕባ ወፍሪ ቅድሚ መጀመሩ ክግበር ዘሎ ነገራት ናይ መምህራን ተኻይዲ እዩ ገለ ኣባላት ናይ ሚኒስትሪ ሕርሻ ካብ ሓለፍቲ ነቕጣቶም ጀሚርካ ወላ ወሃቲ ዘለውሉ ኣብቲ ናይ ኣኼባ ናይ ዕለት 6 ዝነበረ ተኻይዱ كم እንደገና نأجر حكايم قدمنا وفر مبصحهم إلى شوعات أبزي أخيبا كايدنا نعوز اليوم مقربات قبرلو تغيرلو جينا خاء أبا قدراس الزبحال أبزوشتي ورحي أوشتي وفري إن دات خايد خلو 4 أخيبات تتحيزلو بتا أخيبات دا قبر كان دا قم كانت سرحت كم يجروا أبعود زبصحلو ጉዕዞ ካይዲ بخالق وغن 36 ደቂ አንስትዮ ዝርከበኦም 220 ስፖርታውያን ዘባ ማእከል ካብ ስፔስ ክሳብ እንዳ ጀርመን ኣብ ዘሎ ከባቢ ምኹዓት ጎዳጉድን ካልእን ዘጠቃልል ማእተታዊ ስራሓት ከም ዘካየዱ ኮሚሽን ስፖርት ዘባ ማእከል ሓቢሮም ተሳተፍትን የሪና ኣብ ዝሃብዎ ሓበሬታ ማዕረማዕረት ዘካይድዎ ስፖርታዊ ንጥፈታት ንኣከባቢ ሓምላይ ኣብ ዝቕይር ስራሓት ምስታፎም ዕግበት ከም ዝፈጥረሎም ብምግላጽ እዚ ኣገዳሲ ወፍሪ ቀጻልነት ክህልዎ ተላብዮም